जब है उसने तुझको हमदन करम बनाया। रहमान रहीम। बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। पिछले सबक में बताया गया था, ये फसल दोम चल रही है ना, जी जुमला खबरिया के बारे में बातचीत हुई थी कि जुमला खबरिया बताया था किसे कहते हैं। जुमला खबरिया वो है कि उसके कहने वाले को सच्चा या झूठा कहा जा सके, सच या झूठ से मुत्तसिब किया जा सके, ये बताया था। तो ये भी यही बताया था कि एक वक्त में एक ही चीज़ से मुत्तसिब किया जाएगा। एक वक्त में या तो सच्चा कहा जाएगा या झूठा। ऐसा नहीं कि एक वक्त में झूठा भी कह दिया जाए और सच्चा भी कहा जाए कि सब आप झूठे, कोई कहा चाँद निकल आया तो कहना आप झूठे हैं आप सच्चे हैं, साफ फला लोग आ गए तो ना आप झूठे हैं या सच, एक वक्त में एक ही चीज़ है। फिर आप ये बताया था कि जुमला खबरिया की दो किस्में बताई थी कि जुमले का पहला जुज़ अगर इस्म हो तो वो क्या है, जुमला इस्मिया कहलाएगा, और जुमले का पहला जुज़ अगर फ़ेल हो तो वो क्या होगा, जुमला फ़ेलिया कहलाएगा। जुमले का पहला इस जुज़ इस्म है तो वो क्या होगा, जुमला इस्मिया। जैसे ज़ैदुन क़ाइमुन, ज़ैद आलिम है, यानी ज़ैद दाना, ज़ैद जानने पर। तो जो पहला जुज़ होगा जुमला इस्मिया का पहला जो होगा, जो ज़ैद है, ज़ैदुल आलिम ज़ैद, तो ये मुस्नद इलैह है, ये क्या होगा, मुस्नद इलैह होगा, और उसको क्या कहेंगे, मुब्तदा कहेंगे। और जुमला इस्मिया का दूसरा जो जुज़ होगा ज़ैदुल आलिम, और दूसरा जो क्या आलिम, तो ये क्या होगा, मुस्नद होगा, ये क्या होगा, और उसको ख़बर कहेंगे, ये याद कर लें। इसी तरह से जुमले का पहला जुज़ अगर फ़ेल है तो वो क्या होगा, जुमला फ़ेलिया कहेंगे, और फ़ेलिया कहेंगे। जैसे दरबा ज़ैदुन, ज़रबा ज़ैदुन, बज़त ज़ैद। और जो पहला जुज़ होगा जुमला फ़ेलिया का पहला जुज़ जो होगा वो क्या होगा, मुस्नद, उसको क्या कहेंगे, मुस्नद कहेंगे, और उसको फ़ेल कहेंगे। जो मुस्नद होगा वो क्या होगा, उसको क्या कहेंगे, फ़ेल कहेंगे। और जुमला फ़ेलिया का दूसरा जो होगा वो मुस्नद इलैह होगा, और उसको क्या कहेंगे, फ़ाइल कहते हैं, फ़ाइल कहते हैं। फिर यहाँ से आगे चल कर उन्होंने थोड़ी सी वजाहत मुस्नद और मुस्नद इलैह के बारे में थोड़ी तफसील से बयान किया, वजाहत की कि मुस्नद हुक्म होता है। मुस्नद क्या होता है, हुक्म होता है। मुस्नद इलैह वो होता है जिस पर हुक्म लगाया। जैसे ज़रबा ज़ैदुन, तो ज़रबा ज़ैदुन, ज़ैद ने मारा, तो मारने का हुक्म किस पे लगाया जा रहा है, ज़ैद पे। मार जो है ये हुक्म है। ज़ैद ने खाया, ज़ैद ने पिया, ज़ैद चला, ज़ैद उठा, ज़ैद बैठा, ज़ैद ने पढ़ा, ज़ैद ने लिखा। तो ये लिखना, पढ़ना, उठना, बैठना, ये क्या है, हुक्म है, और ये किस पर लगाया जा रहा है, ज़ैद पर। तो जो हुक्म है तो ये क्या है, मुस्नद है। ज़रबा ज़ैद, तो ये मुस्नद है, और इसी को ये क्या है, ये हुक्म है, और जिस पर हुक्म लगाया जा रहा है। दूसरा जुमला क्या है, दूसरा जुमले का दूसरा जो मुस्नद इलैह, ज़ैद, ज़ैद क्या है, मुस्नद इलैह। तो ये मुस्नद इलैह है, ये ज़ैद, तो इसी पे मारने का हुक्म लगाया जा रहा है, मारने का हुक्म लगाया जा रहा है। तो इसमें बताया था कि मुस्नद हुक्म है और मुस्नद इलैह वो है जिस पर हुक्म लगाया जाए। बात समझ गए, हाँ। और ये भी बताया कि इस्म जो है मुस्नद और मुस्नद इलैह दोनों बन सकता है। कब इधर जो है ना, कहाँ तवज्जो आप लोगों की, इस्म मुस्नद और मुस्नद इलैह दोनों बन सकता है, यानी उसके अंदर दोनों चीज़ें बनने की सलाहियत होती है। मगर एक वक्त में एक ही चीज़ बनेगा, या तो मुस्नद बनेगा या मुस्नद इलैह बनेगा। मगर इसम के अंदर दोनों खासियत, उसके अंदर दोनों बनने की सलाहियत होती है कि इस मुस्नद इलैह भी और मुस्नद और मुस्नद इलैह। और फेल जो होगा वो मुस्नद इलैह नहीं, सिर्फ उसके अंदर सलाहियत क्या है, मुस्नद ही बनने की है, मुस्नद इलैह नहीं बन सकता। और हर्फ जो है वो ना मुस्नद बन सकता है ना मुस्नद इलैह। अब दूसरा भाई इधर आइए असल सबक की तरफ। तो पीछे जुमला खबरिया के बारे में, जुमला खबरिया यानी जुमले की दो किस्में की थी इन्होंने, जुमले की दो किस्में की, जुमला खबरिया, जुमला इंशाइया। यानी मुरक्कब मुफीद की दो किस्में थी ना, खबरिया और इंशाइया। तो जुमला खबरिया का बयान हो गया, अब दूसरा हो रहा है जुमला इंशाइया। अब पढ़िए, बेदा के जान लो के जुमला इंशाइया, जुमला इंशाइया वो है, यानी उस मुरक्कब मुफीद को कहते हैं। मुरक्कब मुफीद ही की तो किस्म है ये। मुरक्कब मुफीद का दूसरा नाम क्या है, जुमला, और उसी को कलाम कहते हैं। जुमले की तो है नहीं, तो मुरक्कब में मुफीद, या ये बोलिए या यूँ बोलिए कि मुरक्कब जुमला इंशाइया उस जुमले को कहते हैं कि काइलश, काइल इसमें फाइल कर सका सीन उसके लिए कि उसके कहने वाले रा को बसित को सच या झूठ से सिफत न तबाह कर, सच या झूठ से मुत्तसिब ना किया जाए। जुमला इंशाइया किसे कहते हैं, बोलो, जुमला इंशाइया
اس جملے کو کہتے ہیں کہ جس کے کہنے والے کو اس کے کہنے والے کو سچا سچا یا جھوٹا نہ کہا جا سکے، یعنی سچ اور جھوٹ سے متصف نہ کیا جا سکے۔ بر چند قسم است، اور اس کی چند قسمیں، یعنی وہ بات ہی ایسی کرے گا۔ جملہ انشائیہ کا کلام ہی ایسا ہوتا ہے کہ جہاں سچ اور جھوٹ کہنے کی گنجائش ہی نہیں ہے، سچ اور جھوٹ کہنے کا کوئی موقع ہی نہیں ہے۔ جیسے کسی آدمی نے کہا مجھے قلم دے دیجئے، کسی آدمی نے کہا یا کسی طالب علم نے کہا کہ مجھے قلم دے دیجئے، تو آپ کیا یہ کہیں گے کہ تم نے سچ کہا؟ کیا آپ یہ کہیں گے کہ نہیں آپ نے جھوٹ کہہ دیا؟ بولو، اس نے تو آپ سے قلم مانگا، اس نے قلم مانگا نہ مانگا، بھائی موبائل دے دو، موبائل دے، تو آپ کیا یہ کہیں گے کہ صاحب نے آپ نے سچ کہا؟ کیا آپ یہ کہیں گے کہ آپ نے جھوٹ بولا؟ تو جملہ انشائیہ میں کلام ہی ایسا ہوتا ہے، گفتگو ہی ایسی ہوتی ہے، بات چیت ہی ایسی ہوتی ہے کہ جس میں بات چیت کرنے والے کو، گفتگو کرنے والے کو، کلام کرنے والے کو نہ سچا کہا جا سکتا ہے نہ جھوٹا کہا جا سکتا ہے۔ تو جملہ انشائیہ کسے کہتے ہیں؟ اس جملے کو کہتے ہیں، بولو جملہ انشائیہ اس جملے کو کہتے ہیں کہ اس کے کہنے والے کو سچا یا جھوٹا نہ کہا جا سکے، سچ اور جھوٹ سے متصف نہ کہا جا سکے، متصف نہ کیا جا سکے۔ وَآ بر چند قسم است، اور اس کی چند قسمیں ہیں۔ کس کی؟ جملہ انشائیہ کی چند قسمیں۔ امر جیسے اضرب، امر جیسے کسی چیز کا حکم دینا، اضرب کا مطلب تو مار، تو جس میں کسی چیز کا حکم دیا جائے تو سمجھ لینا جہاں پر بھی آپ عربی میں یا دوسرے اس میں فارسی ہو یا بھلے سے اردو زبان ہو، مگر یہاں کیونکہ عربی کی بات چیت چل رہی ہے، عربی قواعد ہیں، تو اس طرح کے جہاں حکم والے، امر والے جہاں بھی بحث آپ دیکھیں، عبارت دیکھیں، تو سمجھ لینا کہ یہ جملہ انشائیہ ہے۔ یہ کہہ دیں جملہ کون سا بنے گا؟ جملہ انشائیہ بنے گا۔ تو اس کی چند قسمیں، امر جیسے اضرب، اضرب کا معنی تو مار، اضرب کا معنی تو مار، نہیں جیسے لا تضرب، اور جہاں انکار ہو، امر میں جہاں انکار ہو تو سمجھ لو یہ عبارت میں آ جائے، تو وہاں جب ترکیب کریں گے تو وہاں کیا ترکیب ہوگی؟ جملہ انشائیہ والی ہوگی، وہاں وہ سمجھ لو یہ جملہ انشائیہ ہے۔ تو امر جیسے اضرب اور نہیں جیسے لا تضرب، تو مت مار، لا تضرب کا مطلب کیا ہوگا؟ تو مت مار۔ استفہام، اور اس کی ایک قسم کیا ہے جملہ انشائیہ کی؟ استفہام، یعنی جملے کے شروع میں حرف استفہام ہو، سوالی میں، حل ضرب زید، کیا زید نے مارا، بتمنی، اور ایک قسم ہے جملہ انشائیہ کی تمنی، یعنی آرزو کرنا، خواہش پیش کرنا، جیسے چوں جیسے لیتا زیدن حاضر، کاش کے زید حاضر ہوتا، کاش کے زید حاضر ہوتا۔ بترجی، اور کیا ہے؟ ترجی، بس چوں جیسے لعل عمرن غائبن، لعل عمرن غائبن، شاید کہ عمر غائب ہے، کسی چیز کے شک و شبہ ہوتا ہے تو اس کو کیا بولتے ہیں؟ ترجی، یعنی تردد ہے، شک ہے، تو کاش کہ زید غائب ہے، تو ترجی بھی جملہ انشائیہ کی ایک قسم ہے۔ بعقود، جیسے چوں جیسے بیعتو باشتریتو، خرید و فروخت کے معاملے میں جو بحث ہوتی ہے یہ بھی کیا جملہ انشائیہ میں سے ہے۔ بیعتو میں نے بیچا، بیعتو مطلب میں نے بیچا، میں نے فروخت کیا، میں نے سیل کیا، یہ کیسے باشتریتو، اور میں نے خریدا، میں نے مول لیا۔ بیعتو کا معنی بیچنا، بیعتو کا معنی کیا ہے؟ میں نے بیچا، میں نے بیچا، اور کیا ہے؟ میں نے بیچا اور میں نے خریدا، اور اشترے تو میں نے خریدا، بیتو میں نے بیچا، فروخت کیا، اور اشترے تو میں نے خریدا، بولو میں نے خریدا، بات سمجھ نہیں سمجھے؟ ہاں، بیتو میں نے فروخت کیا، بیتو کا معنی کیا؟ میں نے فروخت کیا، میں نے بیچا، بیتو کا معنی میں نے بیچا، اور اشترو کا معنی، اشتریتو کا معنی میں نے بولو میں نے خریدا، بیتو میں نے فلاں چیز، میں نے بیچی، میں نے بیچا، اور کیا بولے خریدنے والا کیا کہے جب کوئی چیز بیچی آتی ہے خریدنے والا کیا کہے گا؟ اشتریتو میں نے خریدا، تو بیتو کا معنی بیچنا، سیل کرنا، اور اشتریتو کا معنی
خریدنا. بس میں تو جہاں خرید و فروخت پایا جائے جملے کے اندر سمجھ لے جملہ انشائیہ ہوگا. و ندا جیسے یعنی کسی کو پکارا جائے, کسی کو آواز دیا جائے تو کیا ہوگا؟ چوں جیسے یا اللہ. تو جس جملے کے اندر ندا دیکھو, ندا والے کلمے دیکھو تو سمجھ لو وہ جملہ کیا بنے گا؟ جملہ انشائیہ ہوگا. و عرض چوں جیسے الا تنزل بنا فتصیبا خیرا, کیا تو ہمارے ساتھ نہیں اترے گا؟ فتصیبا خیرا, کہ تجھے بھلائی ملے, تجھے بھلائی پہنچے. تو گویا کہ اس میں ایک عرض کی جا رہی ہے, ایک گزارش کی جا رہی ہے کہ تو ہمارے ساتھ اتر, تو ہمارے ساتھ اتر, ہمارے ساتھ چل, ہمارے ساتھ ہو کہ جو بھلائی ہمیں پہنچنے کی ہے وہ تجھے بھی, جو کامیابی ہمیں ملنے کی ہے وہ تجھے بھی مل جائے. تو یہ جملہ انشائیہ کی قسموں میں سے کیا ہے؟ عرض بھی ہے. اور جملہ انشائیہ کی قسم میں سے ایک ہے قسم, کسی چیز پہ قسم کھانا. جیسے واللہ, چوں جیسے واللہ لا اضربن زیدن, خدا کی قسم میں ضرور ضرور زید کو ماروں گا. کسی چیز پر قسم اٹھانا, اس میں قسمیاں الفاظ آتا ہے تو سن لو وہ جملہ انشائیہ بنے گا. و تعجب, چوں جیسے ما احسنہ و احسن بھی, تعجب سے ما احسنہ, ما احسنہ احسن بھی. تو یہ تعجب کا مطلب کسی چیز کو دیکھ کر اچانک جو ہے حیرت میں پڑ جانا. کسی چیز کو دیکھ کے کیا ہے؟ کیا میں پڑ جانا؟ منہ سے بولو, حیرت میں پڑ جانا, حیرت میں پڑ جانا. تو یہ کیا کہلاتا ہے؟ تعجب کہلاتا ہے. یعنی ماں کسی کو دیکھے کتنا اچھا ہے وہ, ماں احسنہ, کتنا خوبصورت ہے وہ, کتنا خوبصورت ہے. اچھا, ماں احسنہ کا بھی وہی معنی ہے, وہ احسن بھی کا بھی وہی معنی ہے. دراصل میں تعجب کے دو صیغے آتے ہیں, تعجب کے دو صیغے آتے ہیں, ایک افعل ہو کے وزن پر اور دوسرا جو ہے وہ افعل بھی کے وزن پر آتا ہے. معنی دونوں کا ایک ہی ہوگا. تو یہ جملہ انشائیہ کی قسمیں گنائی. کتنی قسمیں گنائی آپ یاد کریں؟ امر جیسے اضرب, ایک بولو ایک, امر جیسے اضرب کہ ہوئی ایک, نہیں جیسے لا تضرب دو, استفہام جیسے حل ضرب زیدن کتنی ہوئی؟ بتمنی جیسے لیتا زیدن حاضرن, بترجی کتنی ہوئی؟ بولو نا, 5. بولو 5. ایک ساتھ نہیں بولے, ایک ساتھ بولے جب تمہارے نزدیک نہیں ہوئی کیا 5؟ کیا ہوگی؟ کم رہے گی کیا؟ بولیے, آپ کے نزدیک کم نہیں تو 5 بولیے. ہاں, جیسے لعل امر الغائب بعقود 6, جیسے بیتو اشتریتو, بیتو کا مطلب کیا ہوگا؟ میں نے فروخت کیا, بیچا, سیل کیا. اور خریدنے والے کیا کہے گا؟ اشتریتو عربی میں نے خریدا. تو یہ کون سی قسم ہے؟ چھٹی ہے ساتویں ہے, چھٹی ہے. و ندا یہ کون سی ہے؟ 6. ندا کون ہے؟ 6. جیسے یا اللہ, اور عرض یہ 8 ہے. جیسے الا تنزل بنا فتصیبا خیرا, اور قسم یہ کمی ہے 9. جیسے واللہ لا اضربن زیدن, اور تعجب یہ کمی قسم ہے 10ویں قسم. جیسے ما احسنہ و احسن بھی. تو یہ انہوں نے ترتیب گنائی نہیں ہے مگر یہ اپنوں نے گری, تو گننے کے اعتبار سے, یہ شمار کے اعتبار سے یہ جملہ انشائیہ کی 10 قسم ہیں. اب یہ کل آنے والے سبق میں آپ کو بتاؤں گا کہ امر کسے کہتے ہیں اور نہیں کسے کہتے ہیں, استفہام کسے کہتے ہیں, تمنی کسے کہتے ہیں, ترجی کسے کہتے ہیں, عقود کسے کہتے ہیں, ندا کسے کہتے ہیں, عرض کسے کہتے ہیں, قسم کسے کہتے ہیں, تعجب کسے کہتے ہیں. کل کی بحث میں آپ یہ پڑھیں گے.